من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. ما شاء الله ما شاء الله ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام. نعرہ تکبیر، شان قرآن، قاری عبدالباسط اسلم صاحب الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله. ما شاء الله ما شاء الله. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون.
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. दो शार नत रसूल मकबूल दे थोड़े सामने पेश कर दा। एक दफा तमामी हजरात बुलंद आवाज़ में कहो सुभान अल्लाह। सादिया आखे ज़िशान के आया सोहना जिया घर मेरे मेघ मालिक आया सोहना जिया घर
जिया घर मेरे मेहमान आया है। नशरा सीनाए ताहां दी पेशानी हथवियतुल्लाह के चेहरा भी नूरानी अल्लाह दी कसम सोने अदा अल्लाह दी सोने अदा सरदार आया सोन जिया घर मेरे